History maker. بلوچی لبزانک زی ءُ مروچی۔ نبشتہ حفیظ حسن آبادی۔ چہ چینکس روچ ءَ دل ءَ لوٹت کہ بلوچی لبزانک ءِ سرا نبشتگ بکنیں، بلے اے کار پہ من سک گران بوتگ کہ نبشتانک ءَ چہ کجام سند ءَ ءُ چہ چون بنا بکنیں۔ چہ اے گریوگ ءَ کہ بلوچ راج گوں وتی 1000 سالی راجدپتر ءَ گوں وتی ملینانی کساس مردم ءَ تنی وہدی وتی لکوڑ نہ داریت۔ چہ ایشی کہ سداں انچشیں بلوچ استاں کہ یونیورسٹی ءِ دربرگ ءَ پد ہوں یک کاگدے بلوچی ءَ نبشتگ کرت نہ کنت۔ چہ ایشی کہ یک چشیں اسکولے نہ گواہیت کہ آئی تہا بلوچ زہگاناں وتی ماسی ئیں زبان ءَ وانیننت۔ یا چہ ایشی کہ چشیں واجہیں بلوچ است کہ آوانی مجگ گلامی ءِ توش ءَ انچش ناکارہ کرتگ کہ آ بلوچی ءَ ہبر کنگ ءَ لج کننت ءُ گوں وتی زہگاں یا گوں وتی ہمسرواں انگریزی یا اردو ہبر کننت۔ اے پیش دارنت کہ آ گلامی ءِ بے دروریں نشان انت ءُ واجہی ءِ نام ءِ سرا پولنگ انت۔ یا چہ ایشی کہ بلوچ کلمکاراناں داد دیگ بہ بیت کہ آ اے بدیں جاورانی تہا اوں گوں وتی سجہیں واک ءُ زانت ءَ پہ زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ ہر پڑ ءَ بور تاچینگ ءَ انت۔ ایشی ءَ ہرکس زانت کہ کلمکار یا شاعر ہما وہد ءَ وتی درستیں زانت ءَ کارمرز کرت کنت، وہدے کہ آئرا وانوک، نشکنوک ءُ نگد کنوک بہ بیت۔ اے ہبر الم انت کہ ہر ہما زبان ءِ تہا وانوک پہ حساب ءَ بنت، تہ اے المیں ہبرے کہ نبشتگ کنوکی ہوں ہمینکس بنت۔ پٹ ءُ پول ءِ بنگیج۔ بلوچی زبان ءُ لبزانک ءِ ہاترا اول ڈنی آس برطانیہ ءِ کلمکارانی کار توسیپ کرزنت۔ چہ آوانی بازیں شعر ءُ داستانکانی سیاہگ کنگ ءَ بازیں مڈی چہ گاری ءَ رکیت ءُ مروچی ہما رنگ ءَ مئے دست ءَ انت کہ زی اتنت۔ بلوچ راج ءُ بلوچی لبزانک ءَ را گوں ڈنی آس یورپی وانوکاں درستی کنائینت۔ اے باروا اے نبشتہ کنوکانی نامانی لڑ دیما کیت کہ آواں بلوچی شعر ءُ دستانک وتی وتی کتاب ءُ نبشتانکانی تہا چاپ ءُ شنگ کرتنت۔ بلوچی لبز بلد ٹاہینتنت یا بلوچی زبان ءِ باروا سر ءُ پر نبشتہ کنان کرت۔ 1838 ءَ آر لیچ ءَ بلوچی گرامر ءُ ڈکشنری نبشتہ کرت۔ 1840 ءَ لیچ ءَ بلوچی ءِ لہتے شعر وتی یک نبشتانکے ءِ تہا چاپ ءُ شنگ کرت۔ 1864 ءَ ایچ جی ریورٹی ءَ بلوچی ڈکشنری چاپ کرت۔ 1874 ءَ سی اے گلیڈسٹون ءَ، 1874 ءَ آر آئی بروس ءَ، 1875 ءَ آئی پیرس ایوبشان ءَ، 1875 ءَ آئی پیرس ایوبشان ءَ نیوز لیٹر آف بلوچستان اسٹڈیز، 1879 ءُ 1877 ءَ سندھ نامیں کتاب ءِ تہا لہتے شعر چاپ بوت۔ 1877 ءُ 1888 ءَ ای ڈبلیو مارسٹن ءَ، 1880 ءَ ای ایس جی ژورنال رسالہ ءَ لہتے بلوچی شعر چاپ کت۔ 1882 ءَ ای اے فلوئر ءَ، 1881 تا 1885 ءَ لالا ہتورام ءَ، 1885 ءَ ٹی ایچ تورنٹس ءَ، 1889 ءَ، 1893 ءَ ءُ 1901 ءَ ڈبلیو گائیگر ءَ، ایم ایل ڈیمز ءَ، 1891 ءَ تا 907 ءَ ءُ 900 ءَ تا 903 ءَ ٹی جی ایلمیئر ءَ بلوچی لبزانک ءَ را گوں ڈنی وانوکاں درستی کنائینت۔ بلوچ نبشتہ کنوکاں گوں وانگ ءُ زانگ ءِ ہیل کنگ ءَ پہ وتی زبان ءِ دیمرئی ءَ گام زرتنت۔ اول کوشست واجہ ظہور شاہ ہاشمی ءَ کہ آئی ءَ 964 ءَ انجمن اصلاح بلوچاں جوڑ کت ءُ یک رسالہ جدوجہد ءِ نام ءَ چاپ ءُ شنگ کت۔ 949 ءَ استان ءِ واکداراں پہ بلوچی زبان ءَ ہمے کسانیں رژن تہاری ءَ بدل کرت ءُ ظہور شاہ ہاشمی بندی کرت ءُ چہ قید ءِ ہلاسی ءَ پد آئی دوارگ انجمن زبان بلوچی ٹہینت۔ 949 ءَ بلوچی قلمکارانی ایسوسی ایشن جوڑ بوت کہ آئی ءِ سروکانی تہا غلام محمد شاہوانی، عبداللہ جان جمالدینی، کامل القادری، زمرد حسین ءِ نام یات کنگ کرز انت۔ مروچی بلوچی ءِ تہا بازیں ماہتاک ءُ ہپتگ تاک شنگ بوہگ ءَ انت۔ ابید چہ الس دگہ درستیں مہلوک ءِ جند ءِ چاپ ءُ شنگ کنوک انت یا ترقی پسندیں پارٹی ءُ تنظیمانی انت۔ ناموریں ماہتاک ءُ ہپتگ تاکانی تہا زمانگ کہ آئی ءِ شونکار واجہ حاجی عبدالقیوم بلوچ ات، چاپ بوگی بند بوتگ۔ بلوچی ءِ بنیات ءِ ایر کنوک آزات جمالدینی ءُ شونکار واجہ عبدالواحد بندیگ، نوائے وطن ءِ بنگیج کنوک ملک محمد پناہ ءُ شونکاری واجہ ایم اے بلوچ انت۔ سوغات خیر محمد ندوی، صدائے بلوچ عبدالرحیم صابر۔ ابید چہ اے ناموریں ماہتاک ءُ ہپتگ تاکاں دگہ بازیں کتاب چاپ ءُ شنگ بوگ ءَ انت، بلے درستیں دیمبری چہ الس ءِ وتی واہگ ءُ زبان دوستی ءَ بوگ ءَ انت، نیکہ چہ واک ءِ دلبڈی ءَ۔ پہ مثال ءَ چہ الس ءِ وتی پوڑی ءُ کمکاں ٹاہینتگیں سید ظہور شاہ ہاشمی اکیڈمی، آزات جمالدینی اکیڈمی ءُ ملا فاضل اکیڈمی ءِ نام وت مئے ہبر ءِ جوانیں دلیل انت۔ منی ہیال ءَ بلوچی لبزانک تاں 14می صدی ءُ 15 صدی ءَ وتی دیمرئی ءِ کساسے ءَ سر بوتگ، پرچہ کہ اے دور ءُ زمانگ ءِ شعر گوں روانی ءُ بیان ءَ انچو الکاپ انت کہ چہ آواں مردم اے پگر نہ کنت کہ اے پیسریگ انت، پرچہ کہ سیمی ہجری صدی، انوی بزاں عیسوی سال ءَ بلوچ شاعر بسام یا بشام کرد ءِ نام رسیت کہ آئی خراسان ءِ حاکم یعقوب بن لیث صفاری ءِ دربار ءَ ماں فارسی ءَ وتی توصیفی شعر بزاں قصیدہ ونتگ۔ ءُ ایشی ءِ منانک مارا تاریخ ادبیات مسلمانان ہند جلد نمبر 14 پنجاب یونیورسٹی لاہور ءَ کہ 1971 ءَ چاپ بوتگ، آئی ءِ تاکدیم 376 ءِ تہا دست کپیت۔ ساسانیانی دور ءُ زمانگ ءَ رابعہ خضداری ءِ نام گندگ ءَ کیت کہ آئرا پروفیسر عبدالمجید میمن ءِ گوشگ ءِ ردا واجہ مولانا شبلی ءَ چہ رودکی ءَ ہم پیش ءِ شاعر گوشتگ۔ پیسر ءَ من شعر نام پمیشکا گپت کہ مئے بلوچی لبزانک ءِ ہما مستریں مڈی انت کہ تما سر بوتگ انت۔ آ راجدپتری ءِ سند زانگ بنت، ابید چہ اے شعراں مارا بازیں کسہاں دست کپتگ۔ چہ اے کسہانی پیما چہ ہیالی جن ءُ دیو بزاں مافوق الفطرتانی کسہاں ایر کنگ بوتگ یا ایش کہ ابید چہ بنی آدم ءَ اے جہان ءَ دگہ ہم انچیں ساہدار است کہ آواں مردم نہ گندیت، بلے آ مردم ءَ گندنت۔ جوان ہورت چارگ ءَ گوں بلوچی ءِ کوہنیں کسہ ہوں دو جاگہ ءَ بہر کنگ بیت۔ یکے ہما کہ آوانی تہا گیشتر جن ءُ پری ءُ دیہانی کسہ انت کہ آوانی تہا گیشتر بنی آدم نزور گندگ ءَ کیت ءُ مستریں واک جن ءُ پری ءُ دیہانی انت۔ ءُ اے ہما وہد ءِ کسہ انت کہ آ وہد ءَ بلوچ ٹک ءُ بولکی بزاں قبائلی بند ءُ بوج ءَ نہ رستگ کہ تما سر بوتگ انت۔ کسہانی دومی دور ءُ زمانگ چہ 14می صدی ءَ بنگیج بیت یا چد ءُ پیشتر کمیں، پرچہ کہ اے دور بلوچ قبائل ءِ نزآیگ ءُ تپاک ءِ وہد انت۔ اول رنداں بلوچانی دلگوش شہرستانی زندمانی ءَ گور بیت۔ شہرستانی زندمانی ءَ گوں سوداگری ءُ مالانی بدل ءُ ود بنا بیت ءُ بلوچی کسہانی سوداگر ءِ کردار زیاتی بیت ءُ سوداگر ءِ کرد ءَ گوں لچی ءُ ٹگی ءِ بنشت ایر بیت۔ شہرستانی زندمان ءَ چہ کوچگی زند ءَ بدلی ءِ نشان گندگ بنت ءُ زر ءُ مال ءِ ہاترا یکے دومی ءَ ریپینگ، بزاں رد دیگ، اولی کسہانی تہا گندگ کیت۔ پیسری کسہانی تہا مدام بامرد بزاں ہیرو ءِ کمک ءَ نادرائیں بزاں غیبی واکے کنت ءُ آئی تہا بامرد ءِ نیک دلی، نیک نیتی ءُ مردمداری مستریں کردے داریت۔ اودا گیشتر بامرد جنکے یا دگہ گران بہائیں چیزے ءِ شوہاز ءَ بیت کہ آئرا دست کپیت۔ بزاں بنی آدم ءِ شوہاز ءِ عکس مستریں مول ءُ مراد زانگ بیت۔ پہ مثال ءَ اولی دور ءِ حسن شاہتیر یا زورانک کہ آئی تہا حسن شاہتیر بادشاہ ءِ گلام وزیر ءَ گوں بادشاہ ءِ جنین ءَ گندیت کہ دست ءُ بازی لیب کنگ ءَ انت۔ چہ ایشی ءَ پد وزیر ترسیت کہ آئی حال ءَ بادشاہ ءَ سہی مہ کنت۔ آئرا پہ بادشاہ ءِ گوشگ ءِ ردا ریک ءُ گیابان ءَ پہ نندگ ءَ ناچار کنت کہ ادا پہ بادشاہ ءَ ماڑی یے بہ بندیت۔ بادشاہ ءِ روگ ءَ گوں یک جنے پیرمردے ءِ دروشم ءَ آئی کمک ءَ کیت ءُ آئرا ماڑی ءَ یک شپے ءِ تہا جوڑ کنت ءُ دنت۔ دومی سال ءَ ایمانداریں حسن شاہتیر چہ بادشاہ ءِ آیگ ءَ وش بیت کہ نوں پدی شہر ءَ روت، بلے وزیر دگہ شورے بادشاہ ءَ دنت کہ اگاں پہ جوانیں ماڑی ءَ گل خندان ءُ انار گریوان ءِ پل بہ بنت، تہ ماڑی ءَ دگہ وش رنگی بیت ءُ اے کار ءَ ابید حسن شاہتیر ءَ دگہ کس کرت نہ کنت۔ بادشاہ رضا بیت ءُ آئرا پرمان دنت کہ پہ گل خندان ءُ انار گریوان ءِ شوہاز ءَ بروت۔ حسن شاہتیر ءَ دے پدا کمک کنت تانکہ آ چہ دومی بلاہاں وتارا رکینان ءَ گل خندان ءُ انار گریوان ءَ پہ بادشاہ ءِ ماڑی ءَ کاریت۔ اے رندا آ پہک ءَ وش بیت۔ وہدے کہ بادشاہ ءَ گندیت تہ دلی چاڑ کنت پہ شہر ءِ روگ ءَ، بلے وزیر ءَ یک وارے پدا ٹان بزاں مصیبتے جوڑ کرت ءُ بادشاہ ءَ را گوشتے کہ اگاں حسن شاہتیر اے پلانی درچکاناں آورت کنت، تہ بادشاہ ءِ ہما وش رنگیں جنک ءَ اوں پہ اے ماڑی ءِ گودیگری ءَ آورت کنت کہ آ نوں شر جان انت۔ حسن شاہتیر جوانیں گلام ءِ کرد ءَ پیشداران بادشاہ ءِ امر بزاں پرمان ءَ سر و چماں زاناں سر گریت و اے پدی ہوں آئرا ہما کوہنیں دیھ کمک کنت۔ بلے آزمانک ءِ آسری سند ءَ بنی آدم ءِ گوں فطرت بزاں تب ءَ بے دروریں نزیکی پیش دارگ بیت۔ حسن شاتیر ءَ چہ دیھ ءَ بگر داں کرگوشک و مورینک ءَ کمک کننت تانکہ آ شرط ءَ کٹیت۔ بادشاہ ءِ وش رنگیں جنک ءَ گوں وت ءَ کاریت۔ نوں آئرا بادشاہ جست کنت کہ پرچے وزیر آئرا چو سکیاں دور دئیگ لوٹتگ۔ گلام ءَ ہما حال ءَ را دات کہ چہ آئی ءَ وزیر لرزگ ءَ ات۔ بادشاہ ءَ وزیر و وتی جنین تیل ءِ تہا لاڑ داتنت و گلام وتی وزیر کرت۔ ادا بزاں اولی دور ءِ بامرد ءَ جن، بلا و فطرت کمک کنت۔ تا دومی دور ءِ یا دومی بار ءِ کسہانی تہا بنی آدم ءِ وتی ہمجنسی ءِ سرا بیسہ یا زانت ءِ سرا بیسہ گندگ بیت۔ و اے ڈولیں کسہانی تہا بامرد وتی منزل ءَ سر بیت، بلے چہ وتی زانت ءَ یا چہ وتی وڑیں مردمے ءِ کمک ءَ۔ پہ مثال ءَ دولت ہر وڑیں کار کنت۔ کسہ ءَ زوراں۔ یک مزنیں سوداگرے وتی دکان ءِ دیما نوشتگ کنت کہ دولت ہر وڑیں کار ءَ کنت۔ سوداگر سک زانتکار و زیرکیں مردے ات، پمیشکا آئی زند ءَ کس ءَ ہبر نہ کرت۔ وہدے کہ آئی ءِ جہان ءَ یلہ دیگ ءِ حال شنگ بوت، تہ مہلوک ءَ ہبر داں بادشاہ ءَ سر کت کہ سوداگر ءِ دکان ءِ دیما چوش نوشتگ انت۔ بادشاہ ءَ آئی ءِ زہگ لوٹت و گوشتی، شما اے پیم نوشتگ کرتگ، ایشی راستی و دروگ ءِ چکاس ءَ شمارا دئیگ کپیت۔ و بادشاہ ءَ آئرا گوشت کہ اگاں 40 روچانی تہا منی جنک ءِ گورا رست ئے، تہ من ترا وتی جنک ءَ دئیں، اگاں ناں، تہ تئی درستیں مال و مڈی شاہی امبار ءَ جم کنائینگ بیت۔ ورنا ابکہ بوت، انچوش کہ حسن شاتیر ات۔ بلے ادا آئرا آئی پس ءِ کماشیں دوست کمک کنت۔ آ سہر بزاں تلاہ ءِ ٹوہیں کروسے جوڑ کنائینیت و آئی تہا سوداگر ءِ ورنائیں زہگ ءَ بند کنت و وت روت بادشاہ ءِ گورا کہ منی سہر ءِ کروسے وتی گورا پہ لہتے وہدا ایر کنت، پرچا کہ من دگہ ملکے ءَ روگا اوں و آ جاگہ انچینے بیت کہ اودا ہچ کس شت مہ کنت۔ پیرمرد ءِ پسو ءَ بادشاہ ءَ پرمان دات کہ اے کروس ءَ منی جنک ءِ کوٹی ءِ تہا بہ برت۔ جنک ءِ کوٹی کہ ہپتمی تبک بزاں منزل ءَ ات، ہر تبک ءَ پانگ اوشتاتگ اتاں۔ اے وڑا آ روت جنک ءِ گورا سر بیت۔ تنے جاگہ آئی ءُ جنک ءِ مہر بیت و آ گوں وت وپسنت۔ اے پیم آ شرط ءَ کٹیت و اے ہبر ءَ ہر کس منیت کہ دولت ہر وڑیں کار ءَ کنت۔ و اے وڑا ما اولی دور ءِ کسہ و نقلاں چہ دومی دور ءَ جدا کرت نہ کناں۔ اے کسہانی تہا زر ءِ قدر و ارزشت گندگ بیت۔ اے ہبر المی انت کہ اے کسہ اولی انت۔ کس نہ زانت اشاناں کئے ءَ کجام وہدا منی مول و مراد یکیں وہد انت و ٹہینتہ۔ بلے ہر کس کہ بوتگ انت، آئی گوں وتی چاگرد ءِ زانگ و نوکیں کرد ءِ آرگ ءَ بلوچی کسہانی تہا یک آشوبی بدلی یے آورتگ۔ و اے ڈولیں بازیں دگہ کسہ انت کہ آوانی تہا گیشتر یا پہک ءَ بنی آدم وتی کمک ءَ وت کننت و وتی کاراں ہراب اوں وت کننت۔ بزاں یک حسابے ءَ اے ہما دور انت کہ بنی آدم چہ فطرت ءَ روچ پہ روچ آزات بیان و وترا حاکم و پگر کنوکے زانت۔ چہ کسہاں تاں مرچیگیں آزمانکاں۔ ماں بلوچی ءَ آزمانک نوکیں دور ءَ چہ 951 ءَ بنا بیت۔ نسیم دشتی گوشیت، بلوچی زبان ءِ اولی ماہتاک اومان فروری 951 ءَ و دومی ماہتاک بلوچی جون 956 ءَ چہ کراچی ءِ جلگہیں شہر ءَ چاپ و شنگ بوتگ۔ بزاں چہ 951 ءِ اے دوئیں ماہتاکاں شعر و شاعری ءَ ابید اولی وار ءَ ردانک ءِ نیمگ ءَ دلگوش دات۔ نبشتانک، کسمانک، گپ و تران ءِ ہمراہی ءَ گوں آزمانک نویسی ہوں بنگیج بوت۔ ماہتاک الس، کوئٹہ، شونکار عبدالحکیم، شمارہ 8، جولائی 972، تاکدیم 9 ءِ منت ءَ۔ بزاں ایوکا 37 سال پیش مئے لبزانک ءَ آزمانک نویسی بنا بیت۔ پہ لبزانک ءِ کجام یک تکے ءِ دیمرئی ءَ 37 سال سک کسانیں مدتے۔ پہ لبزانک ءِ دیمرئی و آئرا چہ ہر وڑیں گنجاں استمند کنگ کرن لوٹیت، تانکہ آ وتی ہاسیں راہے بزوریت و پہ ہر نوکیں نوشتگ کنوک ءَ ہر نیمگ ءَ راہ بہ بیت۔ راہ مہدنیں راہ، نیکہ بے آسریں گٹ۔ مئے زبان ءِ کوہنیں کسہ دومی بار ءِ کمک الما کننت و پہ راج ءِ نفسیات ءِ زانگ ءَ نوکیں بلوچی نبشتگ کنوکاں روشن کننت۔ بلے نیکہ سرجمی ءَ، پرچے کہ مروچی ئیں دور ءِ مردم ءِ مروچی ئیں لوٹ انت کہ زی نہ اتنت۔ بلے پدا ہوں اے کسانیں وہد ءَ تاں مزنیں کساسے ءَ بلوچی ءِ آزمانک نویسی ءَ دیمرئی بوتگ۔ مروچی ئیں آزمانک بلوچ راج ءِ بزگی، بے روزگاری، گلامی و نیزگاریں زند ءِ آدینک انت۔ دومی نیمگ ءَ کوہنیں دود ءُ ربیدگانی ہلاپ ءَ جہد ءَ ہوں آزمانک نویسی ءِ تہا ڈولداریں دروشمے ودی کرتہ۔ اے دور ءِ آزمانک ابید چہ نسل پرستی ءِ ہلاپ ءَ بنی آدم گیری ءُ ایمنی ءِ سکیناں گوں وتا یک دگہ ہاسیں کشکے دارنت۔ آ ہما واہگ انت کہ بلوچ راج ءِ زہگ زہگ ءِ دل ءَ چیر انت۔ اے ہما آزمانک انت کہ گوں وتا سرجم ءَ راجمانی رنگ دارنت۔ ابید چہ اے وڑیں آزمانکاں چہ دومی نزیکیں زباناں اثر زوران ءَ بلوچی کلمکاراں ردانک ءِ دومی کلیں پڑاں وتی لاگر ءُ نزوریں بوٹ تاچینتگ۔ بلوچی زبان ءِ تہا اولی داستان واجہ ظہور شاہ ہاشمی ءَ نازک ءِ نام ءَ نوشتگ کنان چاپ کرت ءُ چو سید ءِ نازک ءَ رند واجہ ستار پردلی ءَ ماں اوگانستان ءَ سوب ءِ نام ءَ داستانے نوشتگ کرت۔ سوب یک انچیں ورنایے ءِ داستان انت کہ اوگانستان ءِ آشوب ءَ پیش ناوانندگ بیت۔ خان ءِ زورانی آماچ بیان تاں بندیجاہ ءَ سر بیت۔ ادا آئرا ڈیموکریٹک خلق پارٹی ءِ یک باسکے وانگ ہیل دنت ءُ یک شعوری آشوبی جوڑ بیت۔ چونائی ءَ واجہ پردلی چہ نور محمد ترکئی ءِ داستان بنگ ءِ مسافری ءَ متاثر گندگ ءَ کیت۔ چہ جیل ءَ در کیت تانکہ سور ءِ آشوب ءِ ہزمت ءَ دزگٹ بیت۔ سیمی داستان واجہ فقیر محمد امبر ئیگ انت کہ نل ءِ توار ءِ نام ءَ شنگ بوتگ۔ چہ اے سہیں داستاناں ابید یک ناولے منی جند ءِ انت پہ گلی ءِ نام ءَ کہ تنی وھدی چاپ نہ بوتگ۔ ابید چہ داستاناں ءُ آزمانکاں بلوچی ءِ تہا طنز ءُ مزاح ءِ نیمگ ءَ ہوں بازیں کلمکار دلگوش بوتگ انت۔ اے تک ءَ واجہ بیگ محمد بیگل، واجہ اکرم صاحب خان ءِ نام چہ درستاں پیش دیما کاینت۔ ردانک ءِ پڑ ءَ ما تنی وھدی چوشیں ہاسیں نامے در نیاورتگ۔ ایشی بنیاتی نزوری مئے راج ءِ گلامی زند انت۔ پیسرا بلوچی ءَ نوشتہ کنوک ایوک ءَ لہتیں ملا بوتگ انت ءُ آواں ہوں گیشتر فارسی ءُ عربی ءَ نوشتہ کرتگ۔ لس مہلوک چہ وانگ ءِ روژنی ءَ زبہر بوتگ۔ پہ زور گوں استمان ءِ ہوار بوگ ءَ رند ہوں بلوچ راج ءَ را اے موکل دیگ نہ بوتگ کہ وتی زبان ءَ بوانیت۔ ہمے درد ءَ شاہزانتیں پروفیسر عبداللہ جان جمالدینی گوں اے لبزاں درانگاز کنت۔ بلوچ استمان ءِ دیمروی بید چہ وانگ ءَ بوت نہ کنت، بلے تانکہ وانگ آوانی وتی زبان ءَ مہ بیت، آ ہچ وانندگ بوت نہ کننت۔ پمیشکا آ دیمروی کرت نہ کننت، نے آ گشاد ءِ واجہ بنت ءُ نے وتی خدادادیں کمالاناں دیمروی دات کننت۔ اے درستیں ناچاریاں ابید ہوں بلوچی لبزانک گوں زوتی ءَ دیمروی کنگ ءَ انت، بلے پہ ایشی ایوک ءَ بلوچ راج ءِ زبان دوستانی توسیپ کنگی کپیت کہ آ وتی مال ءُ مڈی ءَ پہ زبان ءِ دیمروی ءَ ندر کنان، اے زبان ءَ کتاب چاپ کنان۔ اے وڑیں وہداں کہ پہ لس بلوچ ورنا ءُ تاں پیرین ءَ بلوچی کتاب ہچ ہاسیں اہمیتے نہ داریت، پرچے کہ آ چہ بلوچی ءَ شرتر اردو یا دگہ زبان یا ہما نوشتانک یا کتاب ءَ ونت کنت۔ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیما یک مستریں دگہ سکی است کہ آئی ترقی پسندیں شاعر ءُ قلمکاراناں ہچ وڑیں دلبڈی دیگ نہ بیت، پرچا کہ اگاں چوشیں کتاب یا رسالہ یے در بیت کہ آئی تہا الس ءَ را چہ نوکیں زند ءِ لوٹ ءُ گزر ءَ سرپد کنگ بوتہ، تاں ہما وہد ءَ بند کنگ بیت۔ اے رد ءَ بازیں بلوچ شاعر ءُ قلمکارانی نام یات کنگ کرزنت کہ واک ءِ زورانی آماچ بوتگ انت، چوش کہ واجہ گل خان نصیر، واجہ آزات جمالدینی، واجہ عنقا، واجہ اکبر بارکزئی ءُ دگہ دگہ۔ گوں دومی لبزانکانی وانگ ءَ پد ریڈیو ءِ آیگ ءَ گوں پہ بلوچی لبزانک ءَ یک دگہ دیمروی ءِ نوکیں تکے ءِ گیشی بوت۔ آ کسمانک نویسی ات۔ بلے بلوچی ءِ زانتکارانی ہیال ءَ کسمانک گوں ما پیسری دور ءُ زمانگ ءَ ہوں بوتگ، بلے نے کہ مروچی ئیں ڈول ءَ۔ عطا شاد ءِ ہیال اے بارو ءَ اے وڑ انت۔ اے شعرانی چاگرد داستان ءِ برزبر ءُ ایرار ادا گپ ءُ تران ءِ پرواکیں شبینے دنت۔ ادا یک گپے یات دارگ لوٹیت کہ اے شعراں کہ مروچی ہوں ہما پیم پہلوان دیوان ءِ دیما ءُ نیام ءَ نندیت ءُ چپ ءُ چاگرد ءِ اشکنوک دیوان کننت۔ ادا اے گپ ہوں یات دارگ لوٹیت کہ شیکسپیئر دور ءِ ڈرامانی اسٹیج ہمے بندات ءِ راہبند ءَ بوتگ انت۔ سرشون، ماہتاک بلوچی کوئٹہ، ستمبر، اکتوبر 978، تاکدیم 53۔ اولی کسمانک نویسی چہ کراچی ءَ بنا بوت ءُ ہمے دور ءَ اسٹیج ءِ کسمانکاں ہوں دیما اتنت، بلے چہ درستاں گیش بلوچی کسمانک ءِ ازم ءَ را دیما برگ ءَ ریڈیو کوئٹہ ءَ ہاسیں کردے پیش داشت، پرچہ کہ اول رنداں چدا شیکسپیئر ءُ دگہ ڈنی مزنیں کسمانک نویسانی کسمانک بلوچی ءَ بدل کنگ ءُ پیش کنگ بوتنت۔ ءُ وت بازیں بلوچ کسمانک نویساں اثر زرت، چوش کہ واجہ عطا شاد، واجہ غوث بخش صابر، واجہ نصیر شاہین ءُ دگہ دگہ۔ بلوچ الس کسمانک ءَ الم ءَ سرپد بوتنت، بلے کسمانکانی پڑ سک کسان بوت، ابید چہ سوشل ہڑاں، بزاں مسئلہاں دگہ ہاسیں رنگ اش پیش نہ داشت۔ چوش کہ ردانک یا آزمانک ءِ پڑا ما سوب کرتگ۔ ہمے پیم ٹی وی انت، چہ کوریں چماں ارسے گنج انت، بلے آ کردے کہ ٹی وی ءَ را پیش دارگی انت، پیش دارگ نہ انت۔ اگاں ایوب بلوچ، عطا شاد، غوث بخش صابر و فضل خالق ءِ وڑیں مردم پہ دل پہ ٹی وی ءَ نبشتگ بکن انت، تہ باز جوانیں چیز دیما اتک کن انت۔ شاعری۔ پروفیسر عبدالمجید میمن ءِ پٹ ءُ پول ءِ ردا بلوچی شاعری پنچ دوراں بہر بیت۔ اول ہما کہ پیسرا گشت، بزاں عرب دور، 644 عیسوی تاں 1025۔ دومی دور عہد وسطی، 1100 عیسوی تاں 1470۔ اے دور چہ میر جلال خان ءِ زمانگ ءَ بنا بوان تاں میر چاکر ءِ دور ءُ زمانگ ءَ آسر بیت۔ بلے مارا اے دور ءِ ہچ وڑیں شعری دست نہ کپتہ۔ سیمی رند کہول ءِ دور انت، بزاں 488 و تاں 555۔ چارمی کلات ءِ خانانی دور ءُ زمانگ انت، بزاں 1650 تاں 1890۔ پنچمی انگریزانی ملاہانی دور کہ 1841 تاں 947۔ باوالہ تاریخ ادبیات پاک و ہند جلد 14، علاقائی ادبیات مغربی پاکستان جلد 2، مدیر خصوصی گروپ کیپٹن سید فیاض محمود، پنجاب یونیورسٹی لاہور۔ ششمی دور آشوبیانی چہ 947 ءَ بنا بیت کہ تاں مروچی ءَ برجاہ انت۔ 15می صدی بلوچانی راجی زندمانی ءِ تہا مزنیں آشوبی جہتے داریت، پرچہ کہ اے ہما دور انت کہ قبائلیت محکم بیت و واک ءِ سرا جنگ بنا بیت، وہدے کہ چریشی ءَ پیش بلوچانی زندمانی گوں لڈ و بار ءَ گوستہ۔ کدی یک ہند و شہرے آباد کنگ و زمینداری کنگ ءِ ہیالا نہ بوتگ انت۔ سیمی دور یا رند کہول ءِ دور، 555 تاں 1688۔ بوت کنت بازیں وانوک اے ہبرا بمارنت کہ ما شاعری ءِ باروا ہبر کنان چہ سیمی دورا ہبر بنا کرت، وہدے کہ اولی و دومیانی باروا چیزے نہ گوشت۔ ہمے سوب انت کہ لبزانکی راجدپتر زانت چہ سیمی دورا بلوچی شاعری ءِ اولی دور ءِ بنگیجی کنان چیزے نبشتگ کننت، بلے بازیں پگر و چار و بچار ءَ پد مردم اے آسرا سر بیت کہ اگاں ما کوہنیں اولی و دومی دورانی باروا گیش نہ زانیں، اینکسیں گناہے نہ انت، بلکہ مزنیں گناہ آوانی شموشکار کنگ و ڈالچار کنگ انت کہ چہ ایشی ءَ آیوکیں چار و بچار کنوک ءِ ہاترا اڑاند گیش بنت۔ اے ہبر راست انت کہ شاعری راج ءِ زند ءِ درستیں تکانی آدینک انت، پرچے کہ شاعری ہما چاگرد ءِ تہا زندمانی کنت، ہما چیز ءَ ماریت کہ دومی مارنت، ہما چیز ءَ دوست داریت کہ آئی ءِ راج دوست داریت۔ وہدے کہ مردم بلوچی ءِ سیمی دور ءِ شاعری ءَ چمے دور دنت تہ بلوچانی میارجلی، براسداری، بہادری و سکیگری ءِ پدریں ڈس رسنت۔ اے ہما جوانی انت کہ ہر ہونی ءِ سیالی بزاں قبائلی سیالداریانی تہا شر زانگ بنت۔ ادا وتی ٹک ءِ سر ءِ برز کنگ ءَ ٹک ءِ ہر مردم ہچ پہ سر و مال ءَ چک و پد نہ کنت۔ درستیں نپ و پائدگ پہ ننگ و میار ءَ ندر انت۔ درستیں سیالی ایوک ءَ ٹک ءِ سربرزی ءَ گوں بندوک انت۔ اے شعرانی تہا چاگرد ءِ جوانیں مردم ہما انت کہ زہم جن، اسپ سوار و سرمچار بہ بیت و آ چہ درستاں پیش وتی ٹک ءِ وژنامی ءَ بزانت۔ اے ہما وہد انت کہ بلوچانی گورا ڈیھ ءِ ہاسیں زانتے نہ انت۔ ہاں، البت اینکس است ات کہ اے جاہ کہ ما انوں زندمانی کناں، مئے انت۔ و اے کاچر ہم ما پہ دگہ کس ءَ نہ دیاں۔ اے ہند نوں بلوچانی انت۔ چہ کجام پہ کجام سند ءَ اے یک سیم نہ انت۔ سرجمیں بلوچانی وطن بلوچستان ءِ نقشہ نصیر خان نوری ءِ وہد ءَ جوڑ بوت۔ کچی و گنداوا لاشار ءِ ٹکا میر گوہرام ءِ سروکی ءَ جاہ گپت و رنداں چاکر ءِ کماشی ءَ ڈاڈر و سبی وتی کت۔ کلات بلوچانی دومی ٹک براہوئیاں وتی بنجاہ جوڑ کت۔ اے ہما دور انت کہ بلوچ کشت و کشار ءِ نیمگ ءَ دلگوش بنت۔ سیاسی واک ءِ سرا گر و چک ءَ بنا کننت۔ اے ردا کلات ءِ خان ءِ گوں رند و لاشاریانی پیسری جنگ و سوب پدریں مثال انت۔ بلے پدا آ ماں کچی و سبی ءَ انچو گوں وتا جنگ دات و چہ واک ءَ شتنت کہ آوانی جاہ منند خان ءِ ٹک ءَ وتی مردم جم کنان پروش دات و کلات ءِ واک پدی دست ءَ کرت۔ بلے پدا آواں پدا وترا جم کنان بیر گپت نہ کرت۔ اے درستیں تاریخی سند ایوکا ہما دور ءِ شعر انت کہ تم آ چہ پہلوانے تا دومی پہلوان ءِ سینگ ءَ سر بوتگ انت۔ اے دور ءِ شعر پہ وتی ڈولداری ءُ بیان ءَ بے درور انت۔ چہ اے شعرانی شری ءَ پدر بیت کہ آ وہد ءَ بلوچی ءِ شر شریں شاعر بوتگ انت۔ ءُ ابید چریشی ءَ گوں آواں پیشی ہوں بازیں راجدپتری رزمیہ داستان شعر بوتگ انت۔ آ شعر پرچی زیان بوتگ انت؟ اولی گپ، اے جست پہ ہر ہما مردم ءَ گران نہ بیت کہ آ چہ ایشی سرپد انت کہ تنی وہدی بزاں اے سائنسی دور ءَ بلوچانی چہ 95 درسد گیش مردم نامانندگ انت ءُ اے شعر گوں پہلوانانی مرک ءَ مرتگ انت۔ دومی گپ، 15می صدی ءَ مردم بلوچانی زندمانی ءِ تہا کیفیتی بدل ءِ دور گوشت کنت، پرچے کہ پہ سیاسی واک ءِ پچگرگ ءَ اول رنداں بلوچانی گوں وتا لوگ سوچیں گس جنگی بیت۔ اے جنگاں نہ ایوکا بازیں پہلوان ءُ زانتکاریں مردم مرتنت، بلکیں اے جنگا تیوگیں مہلوک ءِ دلگوش ہمے نیمگا گور بوت ءُ اے جنگ پہ وہد ءِ شاعراں مستریں سرحالے بوت۔ اے جنگا شاعراناں نوکیں بامرد دات، چاکر گوہرام، بیبگر ءُ نودبندگ زرزوال ءِ دروشما۔ آ وہدا اے سرحال ءَ ہمینکس شعر گوشگ بوتگ انت کہ کوہنیں یا شمشکار بوتگ انت یا نوکیں جاورانی گزر اش پیلو نہ کرتگ انت۔ اگاں نبشتگ بوتین انت تہ زیان نہ بوت انت۔ سیمی گپ، چہ اے جنگ ءُ جیڑہاں نہ ایوکا بلوچانی مالی ءُ جانی تاوان بوت، بلکیں لبزانکی ہوں۔ چہ رند ءُ لاشار ءِ بازیں کشت ءُ کشار ءَ ہزاراں بلوچ لڈت ءُ سندھ ءُ پنجاب ءَ شت انت۔ اودا آواں ماں پنجاب ءَ گیشتر وتی زبان شموشت ءُ ناچار بوتنت کہ پنجابی، سرائیکی ءُ سندھی ءَ ہبر بکننت۔ ہما شعر کہ تاں ما سر بوتگ انت، ما آواں دو جاگہ بار کرت کناں۔ اولی بار جنگی شعر ءُ داستان، دومی بار عشقی ئیں شعر ءُ داستان۔ جنگی شعر ءُ داستان۔ اول رندانی لڈ ءُ بار ءِ شعر انت کہ چوں حضرت امام حسین ءِ دور ءِ ہلاسی ءَ گوں یزید ءِ زور ءُ زوراکیاں چہ وتی ہند ءُ دیار حلب اش یلہ دات، پدا رند ءُ لاشاریانی 30 سالی جنگ ءِ داستان انت کہ آ چوش راجدپتری سنداں دیما کاری۔ وہدے کہ رند ءُ لاشار چہ مکران ءِ دشت ءُ دمگاں پہ کچی ءُ سبی دیم کرتنت، تہ لاشار چہ رنداں پیش چہ مولا ءِ گٹ بزاں درہ ءِ مولا ءَ کچی ءُ گنداوا پترتنت ءُ چاکر ءِ سروکی ءَ رند ماں سبی ءُ ڈاڈر ءَ چہ بولان ءِ گٹ بزاں درہ ءِ بولان ءَ گوزان تالان بوتنت۔ پہ رنداں اے مزنیں تاوانے ات، پرچا کہ سبی ءُ ڈاڈر نے پہ مالداری ءَ چوشیں جوانیں ہند اتنت ءُ نے پہ کشار ءَ، وہدے کہ کچی ءُ گنداوا سرسبز ءُ گیشتر بر ءُ کٹی اتنت۔ چہ لاشاریاں کچی ءُ گنداوا چون گرگ بہ بنت؟ اے جست ءِ گیشینگ نے پہ چاکر، بلکیں چہ ہر ہما مردم ءَ سک انت کہ آ بلوچی مڑا ءُ بلوچی چاگرد ءَ چہ دومی مرد ءِ شرپ ءَ سرپد انت۔ پہ ہمیشی رند وداریگ اتنت کہ کدی روچے بیئیت ءُ یک جنگے ءِ نیمون ءَ بگندنت ءُ ہمے وہداں سبی ءِ بلوچی میڑا بوت۔ میڑا ءِ بورتاچی ءَ چاکر ءِ بچ ریان رند ءُ گوہرام ءِ بچ رامین لاشار ءَ بہر زرت۔ بورتاچی ءَ رامین ریان ءَ کٹیت، بلے جاگہ ءِ واہند ءُ پیسلہ کنوک رند اتنت، پمیشکا ریان ءِ سوب ءِ جار جتش۔ چہ ایشی ءَ رامین سک پدرد ءُ دلسوک بوت۔ واتری ءَ چاکر ءِ باہوٹ گوہر زال ءِ بگی آوار جت ءُ برت۔ گوہر چاکر ءِ باہوٹ ات، پہ بلوچاں باہوٹ ءِ رکگ ءُ پھازت کنگ مستریں ہلوپہ ئے۔ اے وڑا پہ بانک گوہر ءِ بگ ءِ سرا جنگ چست بوت۔ تاں 30 سال بلوچانی دواری سوتک۔ اے جنگ ءَ بلوچانی سیاسی واک ٹکر ٹکر کرت ءُ نہ اشت کہ پہ آ جوانی جاگیرداری ءِ سیالیاں مہکم بکننت یا نوکیں دیمروی گامے چست بکننت۔ چہ اے جنگاں بیزار وہدے گزراں سرپدیں رندی شاعر ملا شوران چوش گوشیت: یات کن گوہر ءَ گوں ہراں، جنگ ءَ چاکر ءِ گوں شراں، گوہر آس گرات گوں ہراں، گار بات من گرو آپ دراں۔ اے دور ءِ جنگی شعر انچو کہ عشقی شعر انت کہ آئی باروا دیما ہبر بیت۔ سجہیں قصہ ءُ داستان ءَ ہر کردار جتا جتا تران بزاں ڈائیلاگ کنت، چوش کہ میر چاکر ءُ گوہرام ءِ شعر انت۔ ہمے چیز گنداں پروفیسر عبدالمجید میمن اے آسرا سر بیت کہ اے شعر چاکر ءُ گوہرام، بیبگر ءُ دومی سروکانی نہ انت، بلکیں اشاناں پدا دگہ شاعراں ٹاہینتہ۔ ہورت چارگ ءَ واجہ ءِ ہبر دلگوش کرزیت، بلے منی ہیال ءَ اے کانود ہر جاہ پرکائینگ مہ بیت۔ پہ مثال ءَ بیبگر ءِ ہبر گوں وتی دوست گراناز، ادا واجہ پروفیسر راست انت، پرچہ کہ گراناز زنون بیگ ءِ جنک ات کہ ترکے چہ کجا بلوچی ءَ زانت۔ بلے دومی جاگہ کہ گوہرام شعرے گوشیت تو آئی پسہ ءَ چاکر اوں شعر گوشیت، ادا من گوں واجہ میمن ءَ ہم پگر نہ باں، پرچہ کہ بوت کنت اے شعر آوانی جند ءِ بوتگ انت کہ آواں یکے دومی ءِ پسو ءَ گوشتگ انت۔ ڈوم ءُ لوڑیانی توجیل ءَ پجائینتہ ءُ اے دود پدا گوں بازیں شاعراں گندگ بیت کہ یک شاعرے ءَ دومی شاعر ءِ نام ءَ شعر گوشان وتی کلوہ سر کرتہ۔ اے وڑا ما ہبرا گیشینان کہ ہما درستیں شعر کہ آوانی تہا یکیں وہدا سے و چار یا گیشتر کردار انت، آ دومی شاعرانی بندوک انت کہ آواں چہ قصہ ء اشکنگا پد منظوم کرتہ۔ ایشی تہا المی ہبرے کہ چیزے آئی وتی بدلی و سدلی بنت، چیزے ردیف و کاپیہ بریبر کنگ ء پابندی ء یلہ دیگ کپی یا گیش کنگ و اے وڑا آوانی پہکیں پلگاری ء سرا مردم بیسہ کرت نہ کنت۔ بلے اے ہبر پک انت کہ بنیادی کرد و داستان ہما انت کہ بوتہ۔ دومی شعر چو کہ من پیشا گوشت کہ آوانی دو کردار بنت و آوانی گوں وتا دیم پہ دیمی بیت، ہما شاعرانی وتیگ انت، بلے اے ہبر الم انت کہ اے شعر چوش کہ چہ آواں پدر بیت، ہما سرگوز یا حادثہ ء جاگہ گوشگ نہ بوتگ انت، بلکیں پدا ٹاہینگ بوتگ۔ بلوچی شاعری ء دامن چہ اے جنگی شعرانی گنجاں پر انت، چوش کہ نلی ء جنگ، سردار میر گاجیان گچکی ء جنگ، شاعر جلاب، 1880 و دگہ دگہ عشقی ئیں شعر۔ اے دور ء شاعری نہ ایوکا چہ جنگی داستاناں پر انت، بلکیں ہما دور انت کہ گوں جنگی شاعری ء ہوار مہری داستان ماں شعری دروشما دیما کاینت۔ اے دور ء الم انت ہر جنگی و بہادریں مرد یارے بداریت۔ داستان ء بامرد شپ جنت و آئی گورا روت یا دگہ بازیں سکیانی آماچ بیت۔ اے باروا شے مرید و ہانی، شہداد و مہناز و بیبگر و گراناز ء داستان و دگہ ہمے وڑیں داستانانی باریگ ء گنج انت۔ و ہمے مہری داستانانی رنگ انت کہ بلوچی شاعری ء تبا گوں رزمیت ء ہوار رومانیت ء تلکیں و تاہیر دیوکیں سمین گور جنت کہ آ نہ ایوکا اے دور ء شاعری ء زیبائی و ڈولداری ء گنج بخشیت، بلکیں آیوکیں شاعری ء بنشت ء دروشم ء وتارا منائینیت۔ ہانی شے مرید ء دوستیں دشتار ات، آئی سکہ و رنگ ء گوں ہوار زانت ء توار ہوں ہر نیمگ ء پرشتگ ات۔ یک روچے سردار چاکر ء دیوان گرم ات کہ درستاں یک یک ء کول کرت۔ گوں دومی ء ہوار یکے مرید ات کہ اے کول کرت، اگاں آئی لوگ ء ڈرومے گوں سازیں زیملاں بیئیت تہ پنڈگ یا داد ہر چیز بلوٹیت من دیانے۔ چہ مرید ء کول ء پرکایگ ء گیش چاکر ء چم صدپ رنگیں ہانی ء سک اتنت، پمیشکا ڈرومی روان کرتنت۔ من شے ء لوگ ء و آواناں سہگہ اش کرت کہ ابید چہ ہانی ء دگہ ہچ مزوریت۔ ڈوماں شت انچش کرت و مرید ء ہوں وتی بلوچی کول پیلو کنان، وتی سینگ پہ کولنجیں گواں کوہ کنان، ہانی ڈومان ء بکشات۔ ڈوماں مرید ء دشتار ہانی چاکر ء دستا دات کہ چاکر چہ پیشا گوں آئی پہ آروس ء باڑا ات۔ بلے بلوچ گیدی نکلانی ردا ہانی گوں آئی آروس نہ کت۔ ہانی و مرید ء مہر ء قصہ ڈرامائی ڈولا انت۔ چہ اول تا آسرا یک نسستیں بندوکی داریت۔ اول ایش کہ چاگرد ء تہا ہما دور ء بند و بوجانی ردا زوراک ء ہلاپ ء جہد گندگ بیت۔ یکے شر، دومی گندگ، یکے گناہگار، دومی بے گناہ و معصوم۔ چہ اے داستان ء آ دور ء بلوچانی زندمانی ء گوازینگ ء وڑ و ڈولانی پدرائی بیت۔ بزاں ایش کہ آ وہداں وہدے کہ نوک بلوچاں واکداری دستا کپت تہ اے وہدا آوانی کوہنیں دود و ربیدگ برجاہ اتنت و آوانی تہا ہاسیں بدلی یے نیاتگ ات۔ بزاں بلوچ سردار تیوگیں ٹک ء واجہ نہ انت، بلکیں آ یک انچیں مردے کہ آئرا دومیاں چہ آئی زانت و زانتکاری آئرا گچین کرتہ۔ انچو کہ واجہ غوث بخش بیزنجو کوہنیں سردار و مرچیگیں سردارانی پرک ء باروا گوشیت۔ برطانیہ ء حاکماں سردارانی نیما ہاسیں دلگوش گور کرت و آہانی چار و گندش کرت و ہمے لالچ ء آیاں یک انچیں طبقہ یے جوڑ کرت کہ آسرا آتک و کسانیں حاکمے جوڑ بوتنت۔ اگاں ناں بلوچی دود و ربیدگاں سردار بازیں رنگے ء جست و پرس کنگ بوتگ انت۔ اگاں آہاں بلوچی دود و ربیدگاں بدیں یا ہرابیں کارے کتگ ات، گڑا پچیں دیواناں آہانی سرا نگدکاری و شرگداری کنگ بوتگ ات۔ ہمے پیما اگاں آ وہدا یک مردمے سردار ء ہلاپا چیزے کرت مہ کنت، بلے آئی ہلاپا جمہوری راہبندانی ردا وتی توارا چست کرت کنت۔ تنے جاگہ کہ کدی کدی فیصلہ کنوکیں ڈولے ء پہ زوراک ء پیگاماں شات کنت۔ چوش کہ مرید ء چاکر ء زورانی دیما اوشتگ و وتی مہرانی جہان آنولا برگ ء پاتراپ دنت۔ کوٹ ء من پروشیں، آنگلہ ء دستان گریں، پہ وتی سیوی گورگیں چارکلہ ء بریں، ہپت براں اودا آنگلہ زرشان کنیں، بارگیں میانی چو قرآن ء زیارت کنیں، پکگیں امبانش دل ء بنداں ہیر کنیں، رکی چوشین و دل ء زنگاں دیر کنیں۔ بلے چہ اے شعر ء آدگہ شعر ء بندے گیشتر دشتی ء نفرت ء پدر کننت کہ وتی پس ء پسوا گوشیتش۔ آ چاکر انت گرشے اکی، من دی مریدوں پلگدیں، چم سور و عاشق دلبریں، زیریں تنکیں ڈنگراں، بند ور کلاتانا نبیں۔ چہ اے بنداں ایوکا اے ہبر پدر بیت کہ بلوچانی گورا گوشگ ء آجوئی بوتہ و جمہوری وڑا ہر کسا ہر کسے دیما وتی دل ء ہل درشان کنگ ء حق داشتہ، بلکیں عشق ء ادا ہبر ءِ پکائی سک الم انت۔ پہ مثال ہمے یکیں داستان ءَ زوراں کہ آئی تہا بنیاتی چیز گپ ءِ پگر نہ کنگ ءُ در کنگ انت کہ چہ ہمائی درستیں واری ءُ زاری ءُ ایوکیں شیزاریانی کسہ ءِ جوڑ۔ بنیاتی ہیال ایش کہ اگاں مرید ءَ پگر بکرتیں ءُ ہبرے در کرتیں تہ اینکسیں مزنیں تاوانے دیم پہ دیمی نہ بوت۔ منی ہیال ءَ اے وتی دور ءِ بلوچی چاگرد ءِ تہا تاں مروچی ءَ بے دروریں ٹریجڈی یے، پرچے کہ کسہ چہ سکیاں بنا بوان ہرکا سکتر بیان بیت، چوش کہ ہانی چاکر ءِ لوگ ءَ روت، آروسے گوں چاکر ءَ بیت، بلے جنی نہ بیت، چدا نوکیں سکی یے بنگیج بیت، وہدے کہ چاکر ءِ ہاترا الم بیت کہ وتی جن ءِ لائق بہ بیت۔ یک انچیں ٹریجڈی یے کہ آئی ہر سے کردار یک وڑا سکیانی آماچ انت۔ مرید ءُ ہانی چہ وتی مہر ءِ ناکامی ءَ کولنجیں درداں پیچ ورنت ءُ چاکر چہ وتی بے مجالی ءَ کہ آئی ءِ دست گوں ہانی ءَ نہ رسیت۔ چہ ہانی ءِ درد ءَ مرید وتی بند بند ءَ داگ دنت ءُ اندری اللہ شعرانی دروشم ءَ چو درانگازیت۔ من غمزدی باری پیریشا بازارا گپتگن، جڑش زورنت ند ءُ دنتانش چست کننت، لیڑواں چتریں پہ دلے ناکامی برنت، آئینی پلکنت گوں منی بالادا جڑنت، زیل ءُ زمزیل انت مچ گٹا کپتگنت، کہ چاکرا پہناتی منا کاٹارے جتا، شہ دلے بنداں شود شہ پشتا در کتا، تاجگن ٹپش ہون الکان انت شہ دپا، ٹپ منی باز انت گوں طبیباں دراہ نہ بنت۔ داستان ءِ تہا ڈرامائی ڈولداری ہما وہدا کئیت کہ مرید ملنگ بیت ءُ دیم پہ مکہ ءَ روت، وہدے کئیت تہ ہانل پیر انت ءُ ودارا نشتہ۔ رندانی ورنا نشانگ جنگا اتنت کہ مرید گوں ملنگ ءَ آت ءُ پہ نشانگ ءِ جنگ ءَ واہگے درشان کت۔ ورنا کندت کہ ملنگ، نشانگ ءِ جنگ تئی کارے نہ انت، بلے آئی نہ منت ءُ کمانی لوٹت۔ کوہن کشتگیں کمان کہ چہ وہداں کس ءَ کارمرز نہ کتگ ات، زرت ءُ نشانگی جت۔ چہ آئی تیر ءِ کمان ءِ کونڈل ءِ توار ءَ ہانی زانت کہ اے شے انت۔ چد ءُ پد دوئیناں چاکر آروس دنت ءُ آ اسپیتیں جوڑی ءَ سوار بوان ءَ رہادگ بنت۔ بلوچی گیدی نکلانی ردا آ تنی وہدی زندگ انت۔ دومی پہ مثال ءَ شہداد ءُ مہناز ءَ زوراں کہ ادا شہداد چاکر ءِ براس وتی اولی جنین مرگو ءِ سرا دگہ آروسے کنان ءَ وتی ناکوزتک میران ءِ جنک مہناز ءَ گریت۔ بلے مرگو ٹگی کنان یک شپے شہداد ءِ شوانگ عمر ءِ گدان ءَ شت۔ واجہ گل خان نصیر ءِ ہیال ءَ عمر نوانی ٹک ءِ معتبرے ات۔ بلے مہناز ءِ سواسی پادا کرتنت ءُ سہب ءَ شیطانی کرت کہ مہناز گوں عمر لگتہ ءُ دوشی وت دیستگی کہ مہناز چہ آئی گدان ءَ پدی آتہ۔ بیا پدانی بچار۔ گوں پدانی چارگ ءَ شہداد ءَ وتی دوستیں مہناز ءِ سہن داتنت کہ چریشی دگہ یک ٹریجڈی یے جوڑ بیت۔ چریشی پیش آوانی دیمتری تراناں درشان کناں۔ باید بگشاں کہ بنیاتی ہیال ہانی ءُ مرید ءُ شہداد ءُ مہناز ءِ پہکا جتا انت۔ چونائی ءَ سربرا گندگ ءَ دوئیں چہ دوستاں، آ مرید چہ وتی دشتار ءَ ءُ شہداد چہ وتی لوگبانک ءَ، بلے ادا جتائی ءِ سبب بدگمانی انت۔ بدگمانی ءُ مرد چہ غیرت ءَ کوری۔ بزاں آئرا وتی نام ءِ توشا انچو زرتگ ات کہ پہ دروگے نہ ایوکا وترا آسی ئیں دردانی آماچ کرت ءُ مہنازی زندگ جنوزام کرت، بلکیں وتی وشی برباد کرتنت، لوگی ویران کرت۔ یک نیمگا بلوچ پہ غیرت ءُ ننگا مرتگ انت ءُ تنی وہدی مر انت ءُ زالبول ننگ ءِ ساپ بیت، بلے ادا چہ اے داستان ءَ شری ءَ پدر بیت کہ باز وہدا ما یک چیزے سرجمیں زانگ ءَ پیش پیسلہ کناں۔ زاناں ہمے وڑیں جاوراں گوشتگش، دروگ بر، دروگا بریت، کیاس گر، کیاس کن۔ بدگمانی ءِ آسرا جتائی ءَ رند مہناز پہ کست گوں شہداد ءِ شوانگ عمر ءَ آروس کنت۔ پدا پہ شہداد ءَ چوش وتی پاک دامنی ءِ کلوہاں دیم دنت۔ من ہما انجیراں پتنتاکیں، برز پما کوہانی سرا رستاں، سر منی ہچ گواتا نہ چنڈینتگ، بن منی ہچ ہورا نہ میسینتگ۔ شہداد اوں پشومان بیت ءُ آئرا وتی ردی ءِ مارگ بیت۔ نوں چہ آئی ءِ دست ءَ چی بیت کہ ماہو دگرے لوگ بانک انت۔ ابید چریشی کولنجیں درداں کہ چو سیکارچ ءَ بند بند ءَ بران ءُ ارواہ ءَ پہ چیانٹ ءَ پرمان کننت، وتی درد ءَ گالانی دروشم ءَ گوں ڈومب ءَ روان کنت۔ تو ہزار رندیں بانکیں مہناز، جی منی تنی ئیں دل ءَ آپ کن۔ بنوی کنڈ ءِ شکلیں نوکاپ، چہ قدر رند بارگیں بوراں۔ سر تئی لنگیں عمر ءَ بستگ، عمر چو ہپتارے تلارانی۔ بانگواں روت گوں بزگلی ڈلا، بیگہاں گردی زگلے جولا۔ ادا اوں ٹریجڈی ءِ درستیں کردار یک وڑا گوں سکیاں آماچ بنت۔ ایوکا بلوچی داستانانی بہرے۔ چونیا گیشتر چوش بیت کہ یک نہ یک سرے سوب کنت یا وش بیت، بلے ادا کئے سوب کرت؟ مرگو؟ نہ، ہچ نہ۔ پرچہ کہ چہ شہداد ءِ شعراں پدر بیت کہ آ پشومان بوتہ ءُ المیں ہبرے کہ چہ پشومانی ءَ پیش چہ اصلیں صورت ءَ سہی بوتہ۔ مرگو چشیں ٹگی یے کرتہ، اے وڑا مرگو وت بے رو بیت۔ شہداد بازیں مال ءُ دلوتانی واہند بوگ ءَ ابید ہوں سروزاں، ہما مرد کہ جنینی مریت یا جتا بیت، آ ایوک بیت۔ عمر گیشتر گمباد بیت، پرچے کہ مانا ظاہرا وتی گورا ہچ نیلیت و آدگہ آروس کرت نہ کنت۔ اے پیم چہ یک بدگمانی ء تیوگیں داستان ء درستیں کردار گوں سکیاں دیم پہ دیم بنت۔ پہ رد و بند و ڈرامائی جاوراں اے داستان بے دروریں لبزانکی مڈی یے کہ زی و مروچی یک وڑ چاگرد ء تہا کارآمد انت۔ سیمی بے دروریں داستان بیبگر ئیگ انت کہ کندھار ء بادشاہ ء جنک گراناز ء دزیت و بلوچستان ء کاریت و چاکر ء جاگہ ء گوہرام ء باہوٹ بیت۔ آ ایشی ء سرپد ات کہ کندھار ء بادشاہ زنون بیگ منی رندا کپیت و اگاں آ گوں لشکر ء بیت تہ تاراج کنت و ایوکیں میر چاکر آئی ء داشت نہ کنت۔ پمیشکا گوہرام ء گورا روت و آئی ء روگ ء مقصد ایش بیت کہ گوہرام منا بلے کہ منی ہونی دژمنے، بلوچی دود و ربیدگانی ردا پازات کنت۔ اگاں زنون بیگ بیت تہ دیم ء در کیت، چہ دومی نیمگا میر چاکر انچا منی چڈائینگ ء لشکر کنت۔ اے وڑا دوئیں یکجاہ بنت۔ گوں پگری سنجبندی ء بیبگر ء زانت توسیپ ارزیت۔ دیمترا آ یک انچیں گامے زوریت کہ بلوچی داستانی تہا وتی مٹ وت انت کہ زنون بیگ ء سر بوہگ ء گوں آ شپا پہ چیرکائی تمبو ء روت و چہ واب ء پادی کنت۔ زہما دیم ء ایر کنت کہ کشے بکش، بکشے بکش۔ بلے ڈوہدار ادا ایوکا من آں، نیکہ دومی بے گناہیں رند و لاشار۔ آئی ء اے بہادری ء گندان ء زنون بیگ آئرا پہل کنان وتی جنک ء آروسی دنت۔ ایشی بنیاتی ہیال وتی رد ء منگ و دور زانتی انت۔ اے داستان آ وہد ء جاورانی تہا یک سکیں آشوبی داستانے بوتگ۔ پرچے کہ تیوگیں بلوچستان ء ہر نیمگا براسکشی ء آس روک بوتگ، ہر کسا گوشتہ من اوں یک ہبر دومی ء تیگا گروشگ داتہ و پہ بلوچ ء یک ہبرے ء سرا اوشتگ الم بوتہ۔ وہدے کہ چہ ایشی پدر بیت کہ یک ہبرے ء سرا اوشتگ شر انت، بلے کجام؟ اے الم نہ انت کہ رد بکنے، بلے مٹلے کہ من بلوچے آں۔ اے داستان وت سرجمیں سیاسی پگر و زانت ء ڈسا دیما کائے۔ سیاستدان و زانتکار نہ ایوکا دیما روگا زانت، بلکیں چو زانتکاریں پوجی جرنیل ء المیں وہدا پدی کنزگا ہوں زانت۔ دومی نیمگا بلوچی دود ء باہوٹ جلی ء شریں مثالے ہوں گندگ بیت۔ اے دور ء جنگی و عشقی ہیں شاعری سک ڈولدار و زیبا انت۔ چہ نازرکیں ہیالا بگر داں یک یک لبزے گوں کمالا کمائگا۔ ادا مردم ہمے پگرا کنت کہ بنی آدم آزاد انت، ہرچی گوشت کنت، وتی درستیں الانی درانگازی ء کرت کنت۔ وہدے کہ ملاہانی دور و باری کیت تہ اے درستیں الانی درانگازی ماں شاعری ء بوت نہ کنت۔ چارمی دور، خانانی دور، 1650 عیسوی تا 1890 عیسوی۔ اے وہد ء شاعری ہوں چہ شاعری ء دوئیں وڑ ء گنجاں گنج دار انت۔ بزاں یک نیمگ ء جنگی شعر انت، دومی نیمگ ء عشقی ئیں داستان جوڑ بنت کہ آوانی تہا بنیات ہما سیمی دور ء لبزانکی ربیدگ مان انت۔ پمیشکا من وتی نوشتانک ء تہا آوانی سرا زیات ہبر نہ کنیں۔ البت درستی کنگ المی انت، بلے ادا جنگی و عشقی ئیں شعراں یکجا نوشتگ کناں۔ اے زمانگ ء اولی شعر کلمتی و برکتیانی جنگ ئیگ انت۔ اے ہما دور انت کہ 1652 ء اورنگزیب سندھ و ملتان ء نائب ات۔ اے ہما زمانگ انت کہ اسلام بلوچی لبزانک ء جان ء پتران آئی وتی دود و ربیدگی ڈولداریاں نزور کنان و وتی مذہبی کست و کینگاں جاہ جنت۔ دگہ دو شعر کیچ و مکران ء واکدارانی باروا انت کہ چہ اشاں یکے شاعر الو زرین ء کوسہ ء زہگ انت و دومی شعر غلام علی ء گوشتگ کہ آ ملک دینار ء گوں نادر شاہ جنرال و تقی خان ء جنگ ء باروا انت۔ حمل جیئند ء شعر ء باروا بازیں زانتکارانی جتائیں ہیال انت۔ چوش کہ اوغانستان ء نامی ئیں راجدپتر زانت واجہ عبدالرحمن گوشیت کہ حمل ء شعر وتی نہ انت۔ حمل جیئند ء شعر ء باروا بازیں زانتکارانی جتائیں ہیال انت۔ چوش کہ اوغانستان ء نامی ئیں راجدپتر زانت واجہ عبدالرحمن گوشیت کہ حمل ء شعر وتی نہ انت، بلکیں عثمان کلمتی ئیگ انت۔ و ادا واجہ عبدالرحمن گوں پروفیسر میمنہ یک تپاک گندگا کیت۔ بلے ایشی ء منیت کہ شعر پدا حمل ء وتی نام ء زانگ بوت۔ اے ہما شعر انت وہدے کہ حمل پرتگیزیاں چہ گوادر ء زرا بندی کنان ء ہندوستان ء برت۔ دگہ لشکرانی کور ء میر مہم خان نوشروانی و میر گوہرام خان گچکی پنجگوری ء گوں لال محمد خان و زنگی خان نوشکی ء جنگ ء داستان انت۔ ماں خاران ء ہوں بازیں شعر انت کہ آ گیشتر بلوچانی گوں سرحدی ارش کنوکاں جنگانی باروا انت۔ ملک دینار ء جنگ گوں نوشروانی ء، ملک دوستین نوشروانی و میر زرک براہوئی بلوچ ء جنگ ء شعر مزنیں راجدپتری ہندے داریت۔ اے چارمی دور ء شاعری ء ہوں میار جلی، ننگداری و باہوٹ جلی مزنیں ہندے داریت۔ باہوٹ جلی ءِ باروا بانک گوہر ءِ بگ ءِ سرا رند و لاشاریانی جنگ شریں مثالے۔ بلے دودا ءِ مرک و بالاچ ءِ بیرگیری ءِ نمیرانیں جنگی داستان اوں انچش بنا بیت کہ بلیدی دودا ءِ باہوٹ سمی ءِ گوکاں برنت، تہ دودا مالانی برگردینگ ءَ گوں وتی مردماں ہور بیت، روت و جنگ ءِ پڑا ہونکیں ساہ بہا دنت۔ و بالاچ آئی ءِ کستریں براس کہ آ وہدا کسان ات، وتی براس ءِ بیرا دل ءَ داران کوسری بیت، تاں ورنائی ءَ ماں کوہاں وتارا تگ و تاچ و نشانگ جنگ ءَ ہیل دنت و گوں وتی بیسہی ئیں گلام نکیبو ءَ گوں بلیدئی ءِ ٹک ءَ جنگ دنت۔ تاں عمر ءِ آسری روچاں گوں ایوکیں سرا جنگ دات۔ چہ آئی شپگیری و بے ڈاہیں جنگ ءَ بلیدی ءَ مزنیں تاوانے دیست، تانکہ آوانی سداں لوگ لڈت و سندھ ءَ شتنت۔ وہدے کہ بالاچ پیر بوت و چمی نظر بوتنت، گڑا بلیدی ءَ آت و کشت۔ بلے اے آسری وہد ءَ ہوں آئی گوں پادبرمش ءَ نشانگ بنداں بازینے ءِ سینگ پہ کمان ءِ گونڈلاں درتنت۔ میار جلی بلوچ راج ءِ ہما اولی تب انت کہ چہ آئی درستیں شاعری ءِ دپتر ءَ پر انت، چوش کہ اے لولی وت پدر کنت کہ بلوچ زہگ ءِ ردوم چہ پیم کنگ بیت۔ لولی لول کناں بچارا، زیریں ءُ ششیں ہتیاراں، زہم و توپگ و کاٹارا، ڈال و اسپر و آماچاں، گوں زاما تو وتا سرسا کن، ناما بل پدی آؤگاں۔ بلے بالاچ ءِ داستان یک چیزے ءَ ناچار کنت کہ مردم آئی باروا چیزے بگوشیت، پرچہ کہ آ دومی کوہنیں جنگی داستاناں یک خاصیں جتائی داریت۔ آ بالاچ ءِ وت بیسہی بزاں خودی و وت سری انت کہ آئی مٹ نے پیسری داستاناں رسیت و نے پدی ءَ۔ ابید چہ اے توسیپ ءَ اولی رنداں گلام بے دربریں کردے ءَ دیما کئیت۔ چونی ءَ گلامانی وفا ءِ باروا بلوچانی گورا کوہنیں کسہ و داستان مچ انت، بلے ادا اے نوکیں کردے بزاں جنگی و اے جاگہ ءَ واجہ غوث بخش بزنجو ءِ ہبر یات کنگ کرزیت۔ بلوچانی تہا ذات ءِ مزن و کسانی چو ہندوانی وڑا نہ بوتگ، بلے بزاں راج ءِ رد و بنداں مہلوک سکی ءَ چمچار بوتگ انت۔ و اے بار سک حیران کنوک و بے وڑینی بوتگ۔ کوہنیں و قدیمیں وہداں ہماہاں کہ جنگ بہر زرتگ، گہتر و شرتر و ہانوادہیں مہلوک زانگ بوتگ انت۔ بالاچ وتی دور ءِ بلوچ ءِ کرد ءَ گیشینگ لوٹیت و آئرا اے پیم لبزاں رد و بند انت۔ کوہ انت بلوچانی کلات، امبارش بیراہیں گر انت، براتش گچینیں گونل انت، برازتک شلیں خنجر انت، آپوارش پیشی کونڈو انت، چہ تاس و کوڑیاں گہ انت، بورش سپیتیں چبو انت، بوپش ڈگاری تہتگ انت۔ ہورت چارگ ءَ اے شعر وت بیسہی ءِ بے دروریں فلسفیانہ بیانے۔ چہ وت ءَ من مول و مراد ایوکیں سر نہ انت، بلکیں شابیتیں بزانت ءَ سجہیں رازداری انت کہ یک ٹک یک بولکے نام داریت و پدا اے درستیں یکجاہ بیان یک راہے ساپ بنت۔ بالاچ ءِ گورا باید کہ ہر بلوچ دومی بزاں دژمن ءَ گیگ مہ دنت کہ آئی نیمگ ءَ پہ بدیں چمے چارگ ءَ بیت و آئی نزیک ءَ زور ءِ پسو گوں زور ءَ دیگ بہ بیت، انچو کہ آئی وتی زند ءَ کرت و پیش داشت۔ اے دور ءَ دگہ بازیں عشقی و جنگی شعر پر بندگ بوتگ انت۔ للہ و گراناز، فرہاد و شیرین، دوستین و شیرین، یوسف ءِ شعر، بانک سیمک ءِ شعر، امل ءِ شعر کہ شعر ءِ پنجگاں بریت، سسی و پنو ءِ شعر و دگہ بازیں۔ ہمے دور ءِ نیام ءَ یک شاعرے سرچست کنت کہ آئرا وتی دور ءِ سروک منگ بے بزانت نہ انت۔ آ نام انت جام درکے کہ نصیر خان نوری ءِ درباری شاعر انت۔ جام درک ءِ عاشقی شعر چہ کوہنیں شعراں یک ہاسیں پرکے دارنت، پرچے کہ پیش عاشقی شعر ایوکا داستان بوتگ انت، وہدے کہ جام ءِ شاعری گوں مرچیگیں شاعری ءَ باز ہمدپ انت۔ آ کلات ءِ ندارگانی بے دروریں ڈولے ءَ توسیپ کنت۔ واجہ پروفیسر عبدالمجید ءِ ہیال ءَ آئی بزاں جام درک ءِ گورا ایمائیت و اشاریت ہست و آ تغزل ءِ شاعرے۔ نصیر خان نوری ءِ درباری شاعر ءِ جہت ءَ جام درک اوں دلگوش ءَ عربی و فارسی ءِ لبزانی نیمگ ءَ گور کنت، پرچے کہ فارسی کلات ءِ خانانی شاہی زبان ات۔ ماں بلوچی ءَ ڈنی لبزانی کارمرزی بنا بیت و نہ ایوکا کارمرزی، بلکیں جام ءِ شاعری ءِ سرا ہمساہگیں زبان فارسی ءِ شعرانی مزنیں رنگے کپیت۔ اے دور ءِ دومی مستریں شاعر میر اشرف کہ آئی ءِ زمانگ انت 1866 تا 1884۔ آ نہ ایوکا مزنیں شاعرے ات، بلکیں شریں پہلوان و سازگرے ات۔ وت اوں سردار زادگے ات۔ پسی سردار میر درا گچکی ات۔ اشرف سردار میر سہراب خان ءِ درباری شاعر ات۔ چد و پد دگہ بازیں شاعرے سرزوریت کہ چہ آواں گیشتر ملا انت و ملاہانی دور ہورت چارگ ءَ چہ چارمی دور ءِ آسرا در کپیت کہ ایشی ءِ سوب خان کلات میر نصیر خان نوری ءِ سک گریں مذہبی پگر اتنت کہ آئی پہ وتی مذہبی الاں ہزاراں بے گناہیں بلوچاناں وت مہ وتا کوشاریناں۔ اے مذہبی دشتی بزاں نفرت ءَ را ودینت و بلوچاناں پہ مذہبی پگر ءَ دو جاگہ باری کت، یکی نمازی و دومی ذگری۔ پدا پہ اسلام ءِ نام ءَ بلوچاناں سئے رنداں پانی پت ءِ پڑا گوں ہندواں بزاں بکالاں جنگی دیائینت۔ باز وہدا بازیں لبزانک زانت کوشست کننت کہ لبزانک ءِ راجدپتر ءَ گوں پگرانی جتائی ءَ نبشتگ بکننت، بلے منی ہیال ءَ اے پیمیں راجدپتر سائنسی بوت نہ کننت، پرچے کہ شاعری ءِ سرا ہبر کنگ ءِ مول ءُ مراد اش انت کہ ما گوشاں پلانی چوشیں جنگی شعرے گوشتہ، پلانی چوشیں عشقی شعرے گوشتہ۔ چریشی ءَ پد ما نہ ہرچی کہ آئی شعر ءِ جہلانکی ءَ روگ بلوٹاں، تاں ہما وہدا شت نہ کناں تانکہ ما آئی ءِ جند ءِ باروا مزاناں۔ ایشی مزاناں کہ آ کجام چاگرد ءِ تہا نشتہ، آ راج ءِ سیاسی و اقتصادی جاور انچوش کہ آئی ہر مردم ءِ پگر ءِ سرا رنگ دور دینت، ہمے پیم اے سیالی شاعر و قلمکاراں ہوں ناچار کننت۔ بوت کنت اے جست ودی بیت کہ نصیر خان نوری ءِ زمانگ ءَ پرچے بلوچی شاعری ءِ سرا فارسی ءَ وتی رنگ دور دیان کرتنت؟ انچو کہ ما پیسرا گوشت کہ یکے نصیر خان نوری وت مذہبی مردمے ات، بلے دومی اہمی ہبر ما نہ کرتگ ات، آ ایش ات کہ چہ خان کلات میر عبداللہ خان ءِ مرک ءَ رند آئی سئے بچ میر محبت خان، میر التیاز خان و میر نصیر خان ءِ درنیام ءَ واک ءِ سرا گر و چک بنا بوت۔ بلے چہ درستاں مستریں پاگواجہ ءِ جہت ءَ میر محبت خان واک ءِ واہند بوت، بلے لہتے وہدا رند میر التیاز آئرا چہ تحت ءَ جال کنان واک ءَ را دستا گپت، بلے آئی دیر واکداری نہ کرت کہ پدا میر محبت خان واکدار بوت۔ آوانی اے گر و چک ءَ ورنائیں نصیر خان کہ چہ درستاں کستر ات، گورجن کرت و پہ واک ءِ دستا گرگا آئی ہلاں ہوں باند کرت۔ آوانی اے سر و پراں گندان میر محبت خان دوئیناناں درانڈیہ کرت و کندیارا نادر شاہ افشار ءِ گورا نظربندی کنائینت۔ نادر شاہ افشار آئرا بلوچستان ءِ آزادیں واکدار ءِ جہتا منتگ ات۔ اودا بندیجاہ ءَ آئی نزیکی گوں نور محمد غلزئی ءَ بوت و ہمے پیم احمد شاہ ابدالی کہ افشار ءِ سپاہ سالار ات، نصیر خان ءِ دوست بوت۔ ہماہانی روماشت ءِ ردا 1739 ءَ وتی براس التیاز خانی کشت۔ اے وڑا چہ محبت خان ءَ پد تحت ءِ ایوکیں واہندی ءِ وابے دیست۔ میر محبت خان ءِ دور ءُ زمانگ ءَ بازیں سرداراں وتسری بنا کرتگ ات۔ دومی نیمگ ءَ نصیر خان ءَ احمد شاہ ءِ دوستی ءِ سرا بیسہ ات کہ آ منا بلوچستان ءِ واک ءِ دست ءَ آرگ ءَ کمک کنت، انچو کہ پدا راجدپتر ءَ پیش داشت۔ آوانی دوستی ءِ باروا اوگانستان ءِ نامی ئیں راجدپتر نویس غلام احمد غبار وتی کتاب افغانستان در مسیر تاریخ ءِ تہا نبشتگ کنت، نصیر خان چہ جرگہ ءِ شیر سرخ ءِ باسکان ات۔ اے ہما گچینکاری جرگہ ات کہ احمد شاہ ابدالی ءَ 1747 ءَ ٹاہینت و احمد شاہ ءِ دوست ات۔ نصیر خان نوری ءَ را ورنائی ءَ واکداری ءِ توش پہ مزنیں تاوان ءِ زورگ ءَ ناچار کرت کہ آئی چہ بلوچستان ءِ تہی ناٹہی ءَ پائدگ چست کنان اوگان خانانی کمک ءَ وتی براس ءَ را چہ تحت ءَ ایر گیجینت و چد و پد اوگانستان ءِ دست بلوچستان ءِ تہی معاملاتاں دراج بیان بوت کہ آئرا نصیر خان نوری نہ سگت و 1758 ءَ وتی وتواکی ءِ جاہے پرینت کہ آئی آسرا بلوچ و اوگانانی درنیام ءَ دو مزنیں جنگ بوتنت کہ آسرا اوگان ناچار بوتنت کہ بلوچانی آزاتیں واک ءَ بہ مننت و آوانی درنیام ءَ دوستی ءِ شور بوت۔ بلے آ اسلامی اثرے کہ نصیر خان نوری ءِ سرا چہ نادر شاہ افشار و پدا چہ احمد شاہ ابدالی ءَ کپتگ ات، زیان نہ بوت و آئی جند چہ اوگانستان ءِ اسلامی سروکاں سک متاثر ات۔ ہمے سوب بوت کہ چد ءُ پد اوگان ءَ ملاہانی آہگ بلوچستان ءَ نہ ایوک ءَ گیش بوت، بلکیں راست ءَ راست سیاسی واک ءَ شریدار بنت و شپ ءُ روچ ہمے کوشست ءَ بنت کہ چون بلوچستان ءَ اوگانستان ءِ زیردست بہ کننت۔ پہ مثال ءَ آخوند محمد شریف، ملا محمد حسن، آخوند محمد صدیق و دومی دگہ انچیں آخوند زادگانی بلوچستان ءِ واک ءَ ہواری و بلوچ دشمنی چہ کس ءَ چیر نہ انت۔ ہبر راجدپتر تاریخ ءِ بوگ ءَ نہ انت، پمیشکا وتی ہبر ءَ گونڈ گراں۔ منی ہیال ءَ شما شری ءَ سرپد بوتگ ات کہ اے دور ءَ شاعری ءَ گوں پرچے فارسی بنا بیت و فارسی شاعری ءِ رنگ بلوچی شاعری ءِ سرا گیشتر کپیت۔ جی ہاں، چہ اوگانستان ءِ راستیں سیالی آنی سوب ءَ نہ ایوک ءَ بلوچانی سیاسی زند ءِ تہا اسلام ءَ وتی رنگ دور دیان ءَ مہلوک ءِ دلان ءَ چہ اسلام ءِ ہلاں پر کنان، دومی آنی ہلاپ ءَ دشتی و نفرت ءَ را ودی کرت، بلکیں بلوچی شاعری ءِ کوہنیں ڈولداریں رنگے ہوں پش ترینت و زگریں بلوچی ءِ جاگہ عربی و فارسی ءِ لبز کارمرز و رواج دیائینتنت۔ پنچمی دور، انگریزانی دور، 1841 عیسوی تا 1947۔ شما اے ہبرا مارتگ کہ من پنچمی دور چہ چارمی دور ءِ آسری سالاں گوں ہوار کناں بنا کرت۔ ایشی مستریں سوب ہمیش ات کہ ما ملاہانی دور ءَ گیشتر گیشینت بکناں۔ ملاہانی پرچے کہ دور ودی بوت، وت پیسرا بیت، بلے اے انگریزانی دورا وتی ورنائی ءَ رسیت۔ پمیشکا بازیں راجدپتر زانت چہ سیاسی گر و چیلاں وترا کشاں۔ اے دورا راست ءَ راست ملاہانی دور گوشنت۔ نے چیزے گوشگ عیب انت و نے کجام ہڑیارا پٹ و پول کنگ گناہ انت۔ پمیشکا من مجال کناں کہ بگوشاں کہ ملاہانی دور بیت یا آشوبیانی دور بہ بیت، یک وار ودی نہ بیت، بلکہ یک دراج کشیں مدتی ءِ تہا ردوم زوران یک گڈی دروشمے گندیت۔ پمیشکا ہر وہد چٹ پہک ءَ دور باریگانی سیم و سند کنگ ایوکا نہ سک گران انت، بلکیں تاں یک کساسے ءَ نہ بوتگیں کارے۔ چریشی پیش کہ ملاہانی دور ءُ باریگ ءِ سرا ہبر ءُ تران بکناں، پیسرا باید انت کہ کمیں آ وہد ءِ سیاسی جاورانی سرا چمشانک بدیاں، تانکہ ہما آسرا سر بباں کہ پرچا اے دورا ملا لبزانک ءِ تہا دور کننت، آئی ہستیں تاما برنت۔ ہندوستان ءِ سرا آوار قبضہ جنگ ءَ رند انگریزاں وتی چم بلوچستان ءِ نیمگ ءَ جتنت۔ انگریز بلوچستان ءِ جنگی و اسٹریٹجک اہمیت ءَ سرپد اتنت۔ ہاس آئی گوریچانی پلو کہ چہ اودا گوزان، چہ ہشکی راہبنداں میانجینی ایشیا پہ ارزانی پترتنت۔ زرباری بزاں جنوبی پلوا خلیج فارس ءِ تیاب و عرب ءِ زر بحیرہ عرب انت کہ چہ اودا کشتی چہ ایران ءَ پہ یورپ ءَ و ہندوستان ءَ و ہندوستان ءَ ایران ءَ شتنت۔ بلے انگریزانی مول و مراد ایوکا ایش نہ ات کہ بلکیں آواناں وتی سیمسر ودینگی انت و ہندوستان ءَ را ہرکا کہ چہ سکیاں دور دارگی ات، پرچہ کہ اے وہدا نپولیان بوناپارٹ گوں سلطنت عثمانیہ ءَ ہوار ہندوستان ءِ آوار جنگ ءَ باڑا ات۔ چوش کہ ایرانی راجدپتر زانت ڈاکٹر خان بابا بیانی نوشتہ کنت، نپولیان ءَ چہ وتی پد مپدیں جہد و سوباں وتارا ماں یورپ ءَ منائینت و چہ ایشی پد آئی تاج برطانیہ ءِ ہلاپ ءَ راست ءَ راست جنگ ءِ جار جت کہ آ پریکٹیکلی یورپ ءِ سجہیں باپاری بندرانی واہند ات۔ ہمے پیم فرانسیسی جنرل گارڈن کہ آ ایران ءَ فرانس ءِ جنگی جاگیر ات، وتی یادداشت ءِ تہا چوش نوشت کنت، فرانس ءِ ہیالا انگریزانی سربرزی ءِ ایوکیں توجیل کارجاہ و باپاری ءِ تک انت و اگاں اے آ چمگاں ہشک بکنت تہ انگریز سر جھل کنگ ءَ ناچار بیت و چہ زراں آئی بزاں برطانیہ ءِ واجکاری ہلاس بیت۔ چہ یک نیمگا نپولیان ءِ ترس و دومی نیمگا ایران ءِ شاہ فتح علی شاہ ءِ دوراجی ئیں پالیسی آرا ناچار کرت کہ آ پہ جنگ ءَ دستاں بلانچیت۔ ادا آئی پروگرام ءِ تہا ایوک بلوچستان نہ ات، سجہیں افغانستان و ایران اتنت۔ اے وڑا 19 صدی ءِ بنداتاں انگریزانی روگ و آیگ بنا بیت، بلے سجہیں گیگ و چماں ابید آواناں سوب نہ بوت کہ بلوچستان ءَ ہندوستان ءِ وڑیں گوں ایمنی ءَ ہوار بجننت۔ پمیشکا 1839 ءَ کلات ءِ سرا ارش کنان مہراب خان ءَ شہید اش کرت و آئی جاگہ شاہ نواز خان ءَ واک ءِ واہند اش کرت۔ بلے سالے ءَ رند میر نصیر خان دومی مہراب خان ءِ زہگ ءَ واک گپت، بلے تئی ناٹہی آئرا ناچار کرت کہ گوں انگریزاں 1841 ءَ شورے بندیت و چد و پد گلامی ءِ ساہگ تالان بنت و ہر نیمگ ءَ ناامیدی پیداوار بیان بیت۔ چہ انگریزانی ہیلہ و مندراں سردارانی و خان ءِ درنیام ءَ جیڑہ بنا بوت کہ چہ آئی بلوچ واک نزور بوت و ایشی آسر اے درات کہ بلوچی شاعرانی دلگوش دین و صوفی گری ءِ نیمگ ءَ گور بیت و ارواہی ماں صوفی گری ءِ تہا گندگ لوٹنت۔ ہمے سوب انت کہ اے دور ءِ گیشتری شعر مذہبی انت۔ اے دور ءِ بازیں نامداریں شاعراں چوش کہ ابراہیم شمبانی کہ آئی زمانگ 1876 ءَ گوں انگریز راجدپتر زانت ڈیمز ءَ درچ کپت کہ آئی شمبانی ءِ دینی شعرے سیاہ کرت۔ ہمے پیم لشکر خان جسکانی، ملا فاضل، مرک ءِ سال آئی 1885، ملا قاسم تمپل آباد ءِ، ملا اسماعیل اوں سک نامدار ات۔ آ فاضل ءِ ہم باریگے ات کہ 1878 ءَ بیران بوت۔ ملا اسماعیل ءَ نہ ایوکا بلوچی ءَ شعر نوشتہ کرت، بلکیں فارسی ءَ ہوں شاعری کرت۔ ہمے پیما عزت پنجگوری سک مزنیں شاعرے ات۔ عزت پنجگوری ءِ جند سک مزنیں اسلامی زانتکارے ات۔ عربی و فارسی ءَ یک وڑ بلد ات۔ بلوچی ءَ غزل ءِ رواج دیوک عزت پنجگوری انت کہ آئی چہ عربی و فارسی ءَ رنگ زوران بلوچی ءَ را اے نوکیں شاعری ءِ بارے بخشات۔ ملا نور محمد بمپشتی مکران ءِ نامی ئیں شاعرے ات کہ 19می کرن ءِ گڈسراں بیران بوت۔ خاران ءِ محرم دوستین، سید یاسین میرواڑی، سدن بکال، ملا عبدالغنی، عمر کیلکوری، ملا عبدالرحمن میرواڑی و دگہ دگہ۔ بلوچ چاگرد ءِ تہا اے دور ءَ باید کہ ہر ملا پہ مہلوک ءِ راستیں راہ ءِ پیش دارگ ءَ شعر بگوشیت کہ آوانی تہا آ نہ ایوک ءَ خدا ءِ توسیپ ءُ ستاہاں بیان بکنت، بلکیں چہ آئی کار ءُ غضباں بندگاں بترسینیت۔ بنی آدم ءَ را اے مارگ ءَ ناچار کنت کہ آ وتی ہند ءُ جاگہ ءِ باروا پگر بکنت کہ بنی آدم ہچ ہاسیں ہندے نہ داریت، ہرچی کنت برز ءَ خدا کنت ءُ ڈگار ءَ آئی دیم داتگیں نائب، شاہ ءُ سردار دنیا چار روچی لیب ءُ کسہ ءِ کہ ہچ آسر نہ داریت۔ نمیران ایوکا آدگہ دنیا انت کہ چہ مرک ءَ پد مردم آئی تہا روت۔ مال ءُ مڈی مردم ءَ بے ایمان کنت ءُ ہچ ہستی اے کارا نئیت۔ پمیشکا اے دنیا اینکس تگ ءُ تاچ نہ لوٹیت کہ ما کناں، چوش کہ عبدالکریم ساجدی گوشیت۔ لہد ءِ تہا ایر کننت، یک گلماشے زیر کننت، ہاکاں سرا ڈیرن کننت، یک پاتیائے ناکامے دئینت، آہ ماتن ءِ روچن سینت، ہرچی کہ بچ ءُ برادر انت، مال ءُ منی ملکاں ورنت، مرکا منی وشدل انت۔ ہر کارے کہ بنا بیت، چہ اللہ ءِ نام ءَ بنا بیت۔ تنے جاگہ کہ اے دور ءِ ہر شعر اوں چہ اللہ ءِ توسیپ ءَ بنا بیت، پدا دیمی روت یک سرحالے ءَ سر بیت۔ اے سجہیں دور ءَ ما ملاہاناں دات نہ کناں، پرچے کہ یک نیمگ ءَ ملاہانی ناامیتی ءِ توار برز بوان انت، تاں چہ دومی نیمگ ءَ راجدوستیں شاعراں گلامی ءَ را گوں سجہیں دروشماں ڈوبارتہ ءُ راج ءِ بنگویں بچاں ساڑاتہ ءُ آواناں پہ جہد ءُ دلبڈی داتہ، چوش کہ ملا عمر مری کہ آئی نہ ایوکا بلوچی ءَ شعر نوشتہ کرتہ، بلکیں فارسی ءُ اردو ءَ اوں وتی شیواری ءِ شاعری زبان ءَ پیش داشتہ۔ انگریزانی ءُ سردارانی، ہما کہ انگریزانی کاسگ چٹ بوتگ انت، ہلاپ ءَ شعرے گوشتہ۔ رحم علی مری انگریزانی ہلاپ ءَ بلوچانی جنگ منظوم کرت کہ آ 1200 گال انت۔ اے پیما اے دور ءَ نہ ایوکا عشقی ءُ صوفیانہ شعر بندگ بنت، بلکیں جنگی رزمیہ داستان اوں پر بندگ بنت، چوش کہ گوک پروش ءِ جنگ ملا ولی محمد میرواڑی مضمون کرت۔ کتاب بلوچی ردانک ءِ سفر، پٹ ءُ پولکار طاہر حکیم بلوچ، شنگکار بلوچی لبزانکی دیوان کوئٹہ، چاپ ءِ سال 2013۔ History maker Balochi. اے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔